مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ءَ شات ءُ گل بات ئے۔ مروچی ما ہبر کناں کہ انسانی زندگی ءِ جنجالانی سرا اور پدا بلوچ ءِ جیڑہ ءُ جنجالانی سرا۔ اگاں ما بچاراں کہ دنیا ءِ انسانانی تہا کہ قدرتی آپات ءُ بیماری اور ایندگہ جیڑہ ءُ جنجالاں ابید اگاں ما بچاراں، گڑا دگہ بازیں انچیں جیڑہ ہستاں، بازیں انچیں ویپن، اوزار ہستاں کہ آ ہتھیار ءِ رنگ ءَ قومانی سرا، راجانی سرا کارمرز بوگ ءَ آں۔ چمیشاں چہ یکے نشہ ایں۔ نشہ ءِ تہا کہ ما ڈرگز ءَ کہ یوز باں، مطلب کجام کجام قسم ءِ باں، ایش بلوچستان ءِ تہا چینچو حد ءَ تک یوز بوگ ءَ ایں یا کارمرز بوگ ءَ ایں، ایشی بابت ءَ ما شما درہا سرپد باں کہ بلوچ بلٹانی تہا یا کہ بلوچ آبادیانی تہا کہ ہمودا بلوچ نشتگاں، اودا مروچاں گیشاں چہ گیش ورناہانی تہا کہ آ وانندہاں یا کہ زالبولاں، اے رجحانات نشہ ءِ نیمگا زیادہ روگا ایں۔ مروچی ما ہبر کناں نشہ ءِ بابت ءَ کہ یک نوکیں گامگیجے زرتگ، یک جنزے دیما برتگ بلوچ مہلونک ءَ کہ ایشی تہ سرکار ءِ دست مان نہ ایں، ایشی تہ مردمانی وتی ہما مارشت انت کہ آ پاد اتکگ، ہما احساس ایں آیانی کہ زرتہ ءُ دیما روگا آں۔ گڑا آہاں وتی کمک ءِ سرا یک بلاہیں جرگہ ءِ لوٹارینتگ ات اور نشہ ءِ خلاف ءَ، بزاں نشہ ءِ ہلاس کنگ ءِ ہاترا، وتی ورناہانی باندات ءِ رکینگ ءِ ہاترا یک جنزے، یک گامگیجے دیما روگا ایں کہ ایشی مز مارا چہ پیما رسیت اور باندات ءَ ایشی کار ءُ کرد چے باں۔ اے بابت ءَ مارا سرپدی داں۔ مروچی مئے ہمراہ ایں اے بابت ءَ کہ بلوچ ایکٹیوسٹ ءُ یک جوانیں نبشتہ کارے سنگت واجہ الطاف بلوچ اور اے ہمراہی ءَ گون انگو کہ نشہ ءِ جند مردم ءِ دماغ ءِ سرا یا جسم ءِ سرا یا سماج ءِ سرا چنچو اندر، چنچو کساس ءَ اثر انداز بوت کرت کن اور انسان نشہ چیا کن اور کجام رنگ ءَ آ نشہ ءِ آماچ بیت، ایشی گرودار چون باں، اے بابت ءَ مارا سرپدی داں واجہ ڈاکٹر الیاس بلوچ کہ آ نفسیات ءِ ڈاکٹرے اور مئے ہمراہداری ایں۔ منتوار واجہ شمئے کہ شما مروچی مارا آہتے دیوان ءَ شرف دات ءُ مئے چاروکاناں مروچیگیں مراگش ءَ گوں ہوار بیتے۔ بندات ءَ چہ پیش کہ ما شرفمند کہ مروچیگیں مراگش ءَ ما بندات بکناں، گڑا ایشی چہ ساری کہ ہمے مراگش کہ ہمے جنز، ہمے گامگیج کہ بوگ ءَ ایں مکران ءَ، اسپیشلی کہ بلیدہ ءَ پاد اتہ، بلیدہ ءِ مئے ورناہاں ہما کہ آیاں اے گامگیج زرتہ، اے ہمے جرگہ ءِ، ہمے یونٹی ءِ، ہمے گند ءُ نند ءِ یک کسانیں ویڈیو ءِ مشورہ پیش داراں ایشی سر چہ۔ ادے مئے راہشون، مئے سروک، درو اے ہبرا زانگاں کہ بلیدہ ءِ عوام ءِ جذبہ ءُ جوش پہ نشہ ءِ گرودار ءِ ہاترا ہمے ورنانی جذبہ ءُ جوش بوتا کہ دو چار ورناہ اے جنز ءَ را، اے تحریک ءَ را بندات کتا۔ ایشی ءَ پروش بنت ءُ مئے جہد ہما وقت ءَ تک کہ پشتا نہ کنزیں، تک کہ ما وتی آخری مقصد ءَ نہ رسیں ءُ انشاءاللہ مئے جہد ءُ کوشش ایں ما ایشی ءَ ہر وقت ءَ تک کہ آخری ٹیمبا تک ختم کنگا ما ہچ وڑا پشتا نہ کنزیں۔ بلیدہ زامران ءِ وتی کماش ءُ واجہانی، نوجوانانی ءُ صحافی حضرات ءُ انتظامیہ ءِ قانونی منت ءَ گراں کہ بابرکتیں جہدے آہاں بندات کتا ءُ آئی سلسلہ ءَ مرچی پروگرام اش برجم داشتہ۔ انسان گوں واجہ پس ءُ ماسان زر دات، دولت دات، آ راضی بوت۔ پدا قاضی ءَ ہمے فتوی دات، واجہ تئی جان ءِ بچانینگ ءِ واسطہ اے بادشاہ صاحب، اے زاگ ءِ قربانی کنگ جائز۔ اور ایشی ءَ چہ علاوہ ما انچو کہ گوشت کہ مئے مستریں پریشانی ءُ افسوس اش انت کہ کس ادا چہ کاول ءَ نیتکا۔ اے دراہیں نوجوان کہ مئے تباہ کتگاں، مئے وتی براتاں کتگاں۔ انسانے اگر کسے زوال کن، آ انسانیت ءِ قاتل انت۔ اے انسانیت ءِ قاتل انت۔ اے انسانیت ءِ قاتل انت۔ مرچی تو میناز ءِ وڑیں جاگہ ءَ بچار، اودا سدانی حساب ءَ ہاں۔ اگر تو بلیدہ زامران ءَ بچارے، ایشاں ہزاراں مردم ءِ قتل کتگ۔ ڈاکٹر صاحب، ما بندات ءَ اے جست ءَ ترا کناں کہ اسپیشلی کہ ہمے نشہ ءِ جند ءِ کہ ما بابت ءَ چہ سرپدی بزوراں، ہمے نوکیں حالت ءِ سرا اور مکران ءِ نشہ ءِ، بلوچانی نشہ ءِ بابت ءَ یک جستے بندات ءَ تو مئے چاروکاں اے سرپدی بدے کہ نشہ ءِ جند، ہمے نشہ ءِ وجہ چی کہ مردم نشہ کن؟ آیا نشہ آماچیں مردم پیسر ءَ دماغی مریض ایں، بیمار ایں، یا نشہ کنگ ءَ چہ بعد آئی سینس نارمل نہ باں؟ وجہ چی کہ مردم ءَ را کشیت نشہ ءِ نیمگ ءَ با؟ انسانی فطرت، انسان بھی یا اینیمل بھی، آئی فطرت ءَ ہمے چیز ہستیں کہ آ ریوارڈ سیکنگ آئی بیہیویئر ہے۔ آ لوٹی کہ منا خوشی برسی، ما وش بہ باں، ما گل بہ باں۔ بازیں برا کہ آئی ءَ گل کہ چہ بازار و چہ میتگ و چہ وتی کار و وتی لوگاں کہ آ گل و آ وشی کہ نہ رسی، آ تو یک انچیں نیمگے ءَ رو کہ آ گلے شوہاز کن، یا کیمیکلے زوری نشہ صورت ءَ، یا دگہ سنگت و سوسائٹی ءَ کپی کہ آئی توکا شاید آ سمجھی کہ منی واسطہ بہتری ہے، یا من گل بی، یا من خوشحالی رسی۔ بلے چونکہ مئے کرا آ نیست آ، روزگار تئی کرا نے، لوگا تو وشحال نہ ئے، تو پریشان ئے، 24 گھنٹہ تئی دماغ پریشان ئے، تو مجبور ئے کہ تو وتارا یک نیمگے ءَ برے۔ تئی سوچ، انسانی بیہیویئر ہے، آ ریوارڈ نیمگا رو، جاگے یک خوشی نیمگا رو، آ خوشی آ عارضی صورت ءَ ترا کہ استیں کیمیکل فارم ءَ نشہ داں۔ نشہ انسانی جسم ءِ توکا کہ رو، آئی دماغ ءِ توکا انچیں کیمیکل ریلیز کن کہ انسان آ ٹیم ءَ وش بی، گل بی، آئی ءَ مزہ کے۔ وہدے کہ اے ریوارڈ سسٹم شروع بی، پدا آئی دماغ ہر وہد ءَ ہمشی ءَ یات کن کہ ہمے وشیں چیز کہ ترا چہ دیدگ ءِ گم و فکر و جنجالاں چہ دور کن، تو آ کہ استیں ہر وہد ءَ ہمائی دمبا کپی، اشی ءَ مئے زبان ءَ گوشن نشہ۔ پرچا مردم نشہ نیمگا کن؟ یکے تو آئی ءِ کہ استیں انسانی جسم ءِ توکا ما کیمسٹری آئی ہمے وڑ بنتا کہ آ کہ استیں ریلیکسیشن و آ وشی و گل ءِ نیمگا رو۔ چونکہ تئی سوسائٹی آ چیز نیستاں، آ یکے تو مجبور ایں گم و درد و پریشانی و بے روزگاری اے آئی ءِ نیمگا برا کہ تو بچا ہر لوگا پریشانی، ہر لوگا بے روزگاری، ہر لوگا کہ استیں بیماری، ہر لوگا کہ استیں بے وانندگی، ہر لوگا کہ استیں مردم پریشان۔ تو علاقہ کہ چارے ترا یک اسپورٹ کمپلیکس نہ ملی، ترا کہ استیں یک پارک نہ ملی، ترا یک دیوان جاہے نہ ملی، ترا یک استیں شریں ہوٹلے نہ ملی کہ اودے چار گونڈو بنندی، چار مردم بنندی، گپ و رپے بجاں، مجلسے بکن۔ یک بیٹھکے ہم ترا نہ ملی کہ اودا چار مردم بیئے تو وشحالی سرا گپ و تران و مجلسے بکن۔ اے چیز کہ نہ باں، ہما سوسائٹی توکا نہ باں۔ لہتیں مردم آنا جج کا کہ استیں نہ رو، بل لہتیں مردم کہ استیں آٹومیٹکلی ہمے نشہ اور چیزاں نیمگا رو کہ آئی، پرچہ آئی نیچر ءَ مان اے۔ آ الٹرنیٹ شوہاز کا، الٹرنیٹ ہمیشہ کہ نشہ شوہاز درکے۔ ہمیشہ کہ استیں آ ایک عادتے جوڑ بی، رفتہ رفتہ ای سوسائٹی بھائی دوستیں چیز تباہ بوان با۔ جی واجہ، منتوار۔ ما ایشی بابت دیما گوں تو ہبر حال کناں۔ الطاف بلوچ، تو مارا اے چاروکاں سرپدی بدے کہ یک بازیں مدتے ءَ پد، اسپیشلی مکران ءَ، تو منی خیال ءَ مئے زندگی ءِ تاریخ ءِ اولی چیزیں کہ انکسیں بلاہیں گامگیج زورگ بوت اور مردم یچ کنگ بوتاں۔ دو چیزاں، یک ایش کہ اے ایریا ءَ شما چون کنٹرول کنگ ءَ، شما ہما لمٹ کجا زرتا؟ کوشکا تا الندور، زامران، بلیدہ یا اوورال ہما سرکاری بلیدہ ایں کہ اے مردمان شما یکجا کرتگاں؟ یک گپے و ایشی اور دومی ایشی کہ ہمے سوچ ءِ جند شما چون چہ پیم زرتا اور شما انو تک کجا سر بیتگے؟ منتوار شمس، درستاں چہ پیسر ما تئی گدان ٹی وی ٹیم ءِ منت ءَ گراں کہ آئی ءَ اے وڑیں بلاہیں ٹاپکے سرا مئے وڑیں مردمے زرتا۔ و ما یک چیزے تئی جست ءَ چہ، جست ءِ پسہ ءَ چہ پیسر یک چیزے گیشیناں کہ ما اے کمیٹی کہ نشہ، مطلب نشہ آماچیں مردمانی گرودار ءِ واسطہ جوڑ بوتا، ما آئی ءِ آفیشل ریپرزنٹیٹر نہ ہاں، بلے ما یک ایکٹیوسٹ ءِ بستار ءَ کہ ما وتی علاقہ ءَ ہوار آں گوں ہمے کارانی توکا، ما وتی ہیالاں درشان کناں و منی ذاتی ہیالاں۔ چونکہ تئی جست ات کہ ما مطلب اے گامگیج کہ زرتا چہ پیم آئیڈیا اتکا، چوناہا ما زاناں کہ ہرچ چاگردانی توکا کہ سلکاری بندات باں، آ چاگردانی توکا مزاحمت مردم کناں۔ بازیں جاگہاں مردمانا، مردمانی قوت و طاقت اینچو نہ بیت کہ آہانی آواز ڈنا درے۔ بازیں جاگہاں اودا طاقتور بنت مردم دیما کاینت۔ ہمے وڑی جاور حال مئے علاقہ، مئے چاگرد ءَ کہ ادا اے سلکاری نشہ ای کہ ہر میتگاں کہ سر بوتگاں، اودا مردماں جیڑتا، بلے آہانی آواز ڈنا در نیتکا، آہاں پریشرائز بوتگاں۔ نوں مرچیگیں ای 21می کرن ءِ توکا کہ ما گندگاں مئے ورنانی توکا یک جوش، یک جذبہ ہستیں۔ و بندات ءَ وہدے کہ اے نوکیں سر و پورے جان تک گپ ایں، بندات ءَ مئے یک میتگی ءَ، الندور ءَ لہتیں ورناہاں بندات کو، مردمان ءَ گہ یا بے نشہ بہا کنوکان ءَ پریشر دات، آہانی اڈا بند کتاں، آہانی سرا کپتاں۔ آستہ آستہ، آستہ آستہ، آستہ آستہ مئے ٹوٹلیں ایریا ءِ توکا یک سوچے ڈیولپ بو کہ ما گڑا پرچا نشہ ءَ را عوامی طاقت ءِ ذریعہ مداریں۔ پرچا کہ ادا ما و سرپدیں کہ انتظامیہ یا کہ سرکار ءِ حوالہ ءَ بلائیں ٹوئی انتظامات نیست اَنت ایشانی گرودار ءِ واسطہ۔ و ہر ساقی خانہ ءَ، ہر جاگہ کہ نشہ بہا بوگا ایں، اودا مردم بہا کنوک مسلح نشتگاں۔ آہاں مطلب یک دامے چیر کتگ و مردم نفسیاتی صورت ءَ منشیات فروشاں چہ مردم پیسرا دبتگاں۔ بلے انونیں لہر کہ اتکا، اے لہر ءَ ورنانی ترس کشتا۔ ورناں گوشتا ما مطلب ہر رنگا ما مرگا ایں۔ نوں ما جنگ کنیں گوں، مطلب پرامنیں طریقے یا جنگ کنیں گوں ہمے قوتاں کہ آ مارا نشہ آماچ کنگا ہم۔ بنیادی صورت ءَ ورناہاں گونڈیں گامگیجے بندات کو، مرچی ٹوٹلیں بلیدہ ءِ ہر میتگ، ہر مردم انوالو ایں ایشی توکا، اے شریں کار توکا و نشہ ءِ خلاف ءَ یک جہدے بندات کتگش کہ ہر طبقہ ءِ مردم ہمراہداری کنگا آں۔ ڈاکٹر صاحب، دگہ جستے ایش کہ ہما مردم کہ نشہ کن، نشہ کنگا ایں، آئی ماسے بی یا پسے بی، گڑا آئی اثرات آئی زہگ ءِ سرا چون کپاں؟ چونکہ آیا خون ءِ تہ ءَ ہوار بی و زہگ ءِ سرا اثر بوت کرت کن، چونکہ ایدگہ بیماریانی وڑا یا ایشی سرا اثر نہ رو دیما؟ بالکل جوانیں سوالے۔ ہر مردمے کہ نشہ کن، اگاں آئی پت نشہ کن، نشہ ءِ حالت ءَ کہ استیں، نشہ ءِ وھد مطلب چیں آ نشہ ءِ توکا نشہ کنگا ایں، آ ٹیم ءَ آئی چکے بہ بی، امکان ہمیش کہ آئی چک اب نارمل پیدا بہ بی۔ یکی تو آ بوتگ امکان ایش کہ آ پدا نشئی چکے بہ بی، دومی ایش کہ آ چک ءِ توکا دگہ بیماری ءِ ہم امکان زیادہ با۔ اگاں مات ہم نشئی بکاں، مات ءِ نشہ ءِ کہ استیں گیشتر اثرات گونڈو ءِ سرا کپاں، آئی فزیکل جسم ءِ سرا کہ آئی دل ہراب بوت کن، آئی گردہ ہراب بوت کن، آئی دماغ ہراب بوت کن، چرشی ءَ چہ ہٹ کے ہمے گونڈو ءِ توکا کہ استیں نشہ ءِ، ما تو بگا محرکات زیادہ باں، نشہ ءِ سیکنگ کہ استیں بیہیویئر آئی ءِ زیادہ بی۔ بحیثیت نشہ وت جینز ءِ یک حصہ ءِ کہ ہر بازیں مردماناں کہ استیں فیملی ءَ رن کن۔ اگر پت و ماتاں کتا تو امکان ہمیش کہ چکانی توکا گیشتر نشہ ءِ امکان بہ باں۔ دومی ایش کہ بازیں برا فیملی ءَ رن نہ کنگا ایں، فیملی ءَ ہچ مردم نشہ نی، بلے اگر پت ماتاں کتا تازہ ءِ نوکیں کیسے کہ استیں آ پت ماتاں کتا نشہ، تو چک ءِ توکا نشہ ءِ سیکنگ بیہیویئر، نشہ ءِ چانس زیادہ بنت کہ آ چک نشہ بکناں۔ اور ایشی ءَ چہ ہٹ کے ہما مردم کہ نشہ کناں، مات پت دگہ بیماری انچو کہ ما ساری ءَ گوشت، دل ءِ بیماری، گردہ، اے ہم زیادہ نہ باں۔ جی، جی۔ اچھا، اے الطاف بلوچ، شمئے ٹارگٹ چی ایں؟ شما چنچو حد تک دلجم ات کہ شما وتی ٹارگٹ ءَ سر بے؟ بچا، پیسرا گوشگ نہ بیت کہ ما کجا سر بیں، بلے مئے ورنا پر امید آں کہ کم از کم اے بیتیں کہ منشیات چو ٹماٹر و پیماز ءِ وڑا مارکیٹانی دیما، گلیانی دمکانی توکا یا کہ ڈگار و مچ و ملکانی توکا چو پیسر ءِ وڑا کم از کم اویلیبل نہ بیتیں۔ و مردمانی آخری ٹارگٹ ءِ جند چونہا و ہمیش انت کہ ما یک فری منشیات چاگردے جوڑ کنگ لوٹیں کہ منشیات ءِ ہمراہی ءَ ہچ وڑیں سلکاری، دزی، ڈونگی مئے چاگرد ءِ تہا، مئے میتگ ءَ مہ بیتیں۔ اے گوشگ قبل از وقت انت کہ ما چنچو سوبین باں یا چنچو مئے دیما رکاوٹ کیتیں، بلے مئے پبلک ءِ، مئے ورناہانی امید ہمیش انت کہ ما سوبین، ہر حالا سوبین بوگ ءِ واستہ مارا ہر رنگ ءِ قربانی دیگ بہ کپی، پشتا نہ ہٹاں۔ جی، تو دگہ گپے گوشت کنے کہ ہنو چہ بلیدہ ءِ آبادی تعداد جندوں کسان انت، شما چو سروے یا چیزے کرتے کہ کساساً باز مردم بلیدہ ءِ تھا نشہ کنت؟ ما اشکتا کہ پیشہ و کراچی ءِ زالبولاں نشہ کرتا، نوں اے سلسلہ اشی تربت ءَ ہوں ہستیں، بلیدہ ءَ ہوں ہستیں، اے چچو حد تک راست انت کہ جنی آدم ہوں نشہ کنگا ہیں، ڈرگز وڑیں؟ جی ہو، انچی رپورٹ مارا اتکگاں، سر بوتگاں کہ زالبول ہوں کسائیں چک کہ 7 و 8 سالی آنی عمر ہیں، ای حد تک ہوں نشہ شتگ کہ ای عمر مردم و زالبول ہوں نشہ کنگا اور ضلع کیچ توکا زالبولانی مزنیں تعدادے چونا ہستیں۔ البتہ تنیگت تک چوشیں ادارہ ئے نہ بوتگ، چوشیں ذمہ داریں کہ آ اے چیزانا کاؤنٹ بکن، سروے بکنتیں۔ اے سکیں مزنیں کارے۔ بلے ما وتی مئے لیول ءَ، مئے ورنا، بلیدہ ءِ ورنا وتی لیول ءَ کار کنگا ہاں۔ اور منی ہیال ہمیش انت کہ سکیں ترسناکیں رزلٹ دیما کیت انت۔ آ اے رنگ ءَ کہ یک کسانیں میتگے ءَ، کم از کم اگاں نشہ ءِ آماچ ہمے کرش و شیشہ نامیں نشہ ءِ، کم از کم ایشی ءَ یک گونڈیں میتگے ءَ 30 ءَ تا 40 ءَ ورنا است متاثر۔ اور یک انچیں میتگے کہ بلیدہ ءِ توکا کہ آودا کم از کم 200 ءِ نزیک ءَ، 170، 180 ءِ قریب ءَ مردم نشہ کنگا آں۔ یک میتگے ءَ؟ نوں تو اندازہ جت، یک میتگے ءَ۔ نوں تو اندازہ جت کنے کہ جی، جی۔ مطلب بلیدہ ءِ آبادی زمانگی ءَ مطلب، ہما گوستگیں مردم شماری کہ بوتگ 39,000 چیزے ءَ، نوں بلیدہ ءِ کہ کسانیں آبادی ءَ تک انچو حدے ءَ تک کہ انوال آں۔ آبادی کر، کوہنیں سینسزانی مطابق ہمے بوتگ کہ تو گوشگا ئے، بلے کمے ودتا، آبادی ودتا و ہمینچو نشہ والا ہوں گیش بوانا روچ پہ روچ۔ نوں یک ترسناکیں رزلٹے منی خیال ءَ اگاں اے سروے بہ بیتیں، سکیں ترسناکیں رزلٹ دیما کیت تو ما گوشاں بر وقت ورناہاں اے جنز شروع کتا و شریں ٹائمنگ ءَ ورناہاں شروع کتا، گو گرودار بی مردم پرعزم آں، گرودار انشاءاللہ بی۔ جی، یکے ایش کہ شما اے گامگیج زرتہ، جوانیں گپے کہ ایش سر شمارا مطلب دوئیں چیزانی سر ضرورت ہیں کہ جاگہ و مردم، پد دومی ہمے کہ ہما کہ نشہ بہا کنگ آیاں اور دومی ہما کہ نشہ کنگ آیاں، اے دوئیں شمئے چیلنج ہیں کہ شما ایشاں چون شہ نشہ رکھینے اور آ کہ بہا کنگ آیاں چون بدارے۔ بلے دگہ گپے کہ تو جا زالبول و گونڈوانی ایشی بابت ءَ ڈاکٹر صاحب ءَ چہ سرپدی زوراں۔ ڈاکٹر صاحب، مئے سماج ءِ تہ ءَ، بلوچ سماج ءَ گوشگ ءَ اوں کہ چو اگاں شہرے ءِ تہ ءَ دگہ جاگہے یا کسے کہ آبادی انکسیں، اود نشہ جنی آدم یا 7 سال گونڈو کناں بوت کنت دگہ گپے، بلے چونکہ ما گندگ ءَ ایں کہ اوورآل دنیا ءِ تہ ءَ نشہ یک انچیں چیلنجے کہ ہر مردمانی، ہر ملکانی تہ ءَ یک مسئلہ یے، یک جیڑہ یے۔ نوں بلوچ ءِ جنی آدم ءِ نشہ کنگ پد بلیدہ ءِ وڑیں جاگہے ءَ یا پنجگور، تربت و تمپ ءِ وڑیں جاگہے ءَ و کسانیں 7 سال ءَ، ایشی وجہ چی بوت کرت کنت؟ اے جوانیں گپے نہ کہ تئی کسانیں میتگے یا بلیدہ ءِ وڑیں کہ استیں کسانیں جاگہے کہ اودا جنیں آدم یا گونڈو نشہ کناں۔ ایشی محرکات ترا چارگی آں۔ ساریا ما گوشت کہ یکے تو تئی جینز ءِ توکا لہتے مردم استاں، جینز ءَ ولنریبل آں کہ آ کہ استیں نشہ بکناں۔ آ ہر سوسائٹی ءَ باں، آ یو کے، یو ایس اے، یورپ، پاکستان، ایشیا، ہر نیمگا بوت کناں۔ آ جینیٹیکل ولنریبلٹی ہر سوسائٹی ءَ ہست۔ آ انچکیں بلاہیں فیکٹرے نہ ہے۔ آ 100 ءِ توکا 1 کہ 2% باں، آ سوسائٹی ءَ انچو افیکٹ نہ کناں۔ بلے مئے سوسائٹی توکا چونکہ نشہ، ما ساریا گوشت کہ تو یکے تو نشہ کہ استیں چو وچکو واجہ گوشت چو ٹماٹر وڑا بہا بوگا ہے۔ او ایشی توکا ہست وشی و شیرکنی ہے۔ کسانیں مردمے ءَ تو ردی ءَ کجے، ایشی ءَ تو کشے، ایشی ءَ اے ترا مزہ ءَ داں، اے ترا وش کن، اے ترا گل کن، آ و تو گل بی۔ آ ایشی یک برے شروع کن، دو رندا، سئے رندا۔ ایشی مثال ایشی کہ تو یک جاگہے یک ہوٹلے ءَ روئے کہ وائی ورگ وش بہ بنت، دل گوشی پدا برواں ہوٹل ءَ۔ دو رندا، سئے رندا، ایون دو کہ آ ہوٹل ءِ کہ استیں قیمت چہ دگہ جاگہاں گیشتر ایں، گیشتر چارج کن، بلے تو روئے پرچا کہ ترا مزہ اتکا، ترا ہما جاگہ انوائرمنٹ وش بوتا۔ تو نشہ ہمے واسطہ مردم زیادہ، تو اویلیبلٹی زیادہ ہیں، غربت و ناسرپدی و جہالت کہ استیں زیادہ ہیں، یا نیمگا تدارک نیست، اسکول تئی بنداں، کالج تئی کرا نے، فیملی سسٹم تئی پرشتگاں، جوائنٹ فیملی سسٹم تئی پرشتہ، تو گونڈو کہ آئی ءَ ہچ راہ نے، آ تو گندی کہ چو ٹماٹر وڑا کہ بہا بوگا، آ تو یک کشے دو جن گوں، آ کہ کشے دو جن لوگے بارت گوں، ماتے ہم داں، گوہارے ہم داں، وتی دگہ ہمساہگے ہم گوشی گوں۔ ہما مرد کہ سہب ءَ بیگاہ وت کہ کشی لوگے جنیں آدم تو ظاہر ہے ولنریبل باں، ہم انسان آں۔ ما ہمے سمجھیں کہ جنینانی واسطہ عیب ہے نشہ۔ نشہ ہر کسی واسطہ عیب ہے، جنینے بھی مردینے، درست ہیومن بینگ، درست انسان آں، جسم گوشت درستانی یکیں، درستانا ہمے چیز کہ استیں وش بی۔ تو مرد کہ کشی لوگ ءِ جنیں آدم ظاہر ہے رسک سرا باں۔ پیش زمانگ ءَ بوتگ اویلیبلٹی نہ بوتا اور فیملی سسٹم میں جوائنٹ بہتر بوتگاں، اے چیز کہ استیں چانس کم بوتگاں۔ یکی دو مردم بوتا، آ کشتا شتگاں گیابانی یا شیپ یک، بلے نوں وہ لوگانی توکا، بیٹھکانی توکا، شریں وڑیا، باعزتیں وڑیا مردمی کشگا ہاں۔ یک چارمے تو توکا جوڑ کتا۔ ہر چیزا کہ چارم بی مردم کہ استیں آئی ءَ ہیروئزم و یک کہ استیں مزنیں نامے و شانے و یک فینٹسی حسابا زورنتے۔ او کنشتے۔ نوں تئی من یک چیزے ترا سمپل گوشاں، پیشا بوتا ما کہ استیں لوگاں یک جاگہ بوتگیں، یکیں دسترخوانا، یکیں کہ استیں چیا تگرد سرا نشتگیں نان وارتا۔ نوں ہر یکے جدا ایں۔ نوں ما یک سروے بوتگا، یک اسٹڈی آنی ردا یک فیملی ء کہ آ روچی یک ٹیم بھی نانا یک جاگہ برا۔ سجیں فیملی مردم، مات، پت، چک، یک جاگہ یکیں دسترخوانا بننداں، پتر سرا نان براں، تو 20% ریڈکشن چانس ہے کہ آ فیملی توکا نشہ مبی۔ یک ٹیم بھی ہے، اگر دو ٹیم بھی تو ورے 40%۔ تو انداز بجن تو فیملی سسٹم آ اسٹرانگ کہ کنے، تو اے وڑیں چیز کہ استیں آٹومیٹکلی کم بوان باں۔ اشانی کہ استیں ما مردمانی توکا دلگوشی نیمگا کہ بھی آ نشہ نیمگا نہ رواں۔ جی واجہ منور الطاف بلوچ، چونکہ ڈاکٹر صاحب گوشگ ہیں کہ نشہ یک وجہ ہمیش کہ مئے ہما سسٹم کہ بوتگاں یا کہ ہما کوڈ بوتگاں، ایتھکس بوتگاں یا ہما روایت بوتگاں، اے ہوں گار بوان روان، مردم چہ مردم سدانے، یعنی دور بوان، پس چہ فیملی ہما رشتہ کہ بوتگاں، یکی دومی گڑا صحیح معنی آئی شاید ہم امپلیمنٹ کنگ نہ بوگا آنی سرا، گڑا اے وڑیں جنجال اے دیما کایاں۔ بلے نشہ ء کہ شما نوں شروع کرتا اے کار ء سرا، الم شما ڈاکٹر صاحب مارا سرپدی داں کہ ایشی یلہ دئیگ ء ہاترا چے چے کنگی ایں۔ بلے شما مارا اے بگوشے کہ شما وتی علاقہ ء تہ نشہ ء بہا کنگ و بند کرتا، بلے ہما مردم کہ نشہ ء آماچ آں، آیانی بابت ء شمئے پلان چی ایں؟ ہما کہ نشہ کنگ ء ایں۔ جی، اے بابت ء یک دو روچ پیسر بلیدہ یک مزنیں مچی بوتگا، جلسہ بوتگا کہ آ جلسہ توکا زامران ء بگر تاکہ بلیدہ ء کلیں میتگانی ورناہاں، کماشاں و ہر سیاسی پارٹی ء چہ تعلق داروکیں مردماں بہر زو۔ اے مچی اصل ء ہمے وڑیں سنٹر ء افتتاح ات کہ آ سنٹر ء توکا فزیکلی آہاں ٹریٹ کنگ بیتیں، آ سنٹر ء توکا ہمے بیمار، ہمے نشہ ء آماچیں مردم آرگ باں، آہاں دوا و درمان کنگ بی، آہانی سرا ڈاکٹرز ننداں ڈیوٹی دیاں۔ اے بنیادی صورت ء یک سنٹر انوں پچ بوتا اور ڈسکشن انگت ء بوگاں علاقے توکا، او اے سنٹر ء را فیسلیٹیٹ پبلک ء وت کتا و آئی ء ہرچی کہ آسراتی آں پبلک ء وتی وتی خرچہ چی کتگاں۔ اور بنیادی صورت ء کار جند نوں شروع ہے، دیمترا بگندے گہتری مزید بیت۔ جی ڈاکٹر صاحب، انچو کہ آ گوشگ ء کہ مئے جنز ایشیں کہ پچا انو نشہ یا دو ہیں، یک ایشیں کہ انچو شما وت گوشگ ء کہ نشہ اویلیبلٹی کہ وہ کہ ارزانی دست کپی، اے یک بلاہیں مسئلہ جیڑہ۔ نوں ایشانی و جنز ء یا کہ ہما گامگیج ء اولی اسٹیپ یا پدیانک یا گام ہمیش انت کہ ہما نشہ ء جند ء بند کنگ ء ہاں کہ ہما کہ اودا ہمے اویلیبلٹی کہ چو ٹماٹر و پیماز ء وڑا عام چیزانی وڑا رسی، ایشانی اولی قدم ہمیش انت، کوشش جہد کہ ما ایشرا بند کناں اور یک حدے تک، کساسے تک ہما بلیدہ ء تہا بگندے بوتگاں گیشتر سے گیشتر۔ بلے دومی نیمگا پدا ما اگاں چاراں کہ نشہ، ہما مردم کہ نشہ کنگ ء انت، نوں بلیدہ ء تک انچو الطاف گوشگ ء کہ کسانیں آبادی ات، گام میتگے ء تہا 40 50 مردم، یکے یکے ء تہا 150 مردم، انچو مردم کہ نشہ کنگ ء انت، ایشانی واسطہ یلہ دئیگ ء واسطہ مطلب ڈیٹاکسیفیکیشن یا ریہیبلیٹیشن سنٹر یا جاگہ لوٹی، گڑا ایشی چہ ڈیٹاکسیفیکیشن اور ریہیبلیٹیشن سنٹر چہ علاوہ ایشان دگہ تئی خیال ء بحیثیت یک سائیکاٹرسٹ تو چی گوشے کہ ایشان دگہ چی ضرورت ہے؟ کونسلیشن ہے، مہر و محبت ہے، توجہ ہے؟ چہ نشہ یل دیگ کہ استیں یک سائنس ہے، اے کہ استیں انچو نہ بی کہ ما گوشیں مردم یلہ بدیاں۔ اے یک نشہ کنوکیں مردم مئے زبان ء ما گوشیں they are ill۔ آ بیمار آں، آناں علاج ء ضرورت ہے۔ انچو تو گوش کہ اے مردم کہ ہما کہ نشہ ء توکا کپتگاں، آماچ آں، آہانا اے ٹیم انچو کہ اے واجہ گوشگا ایں، بلیدہ مردمانا صد سلام کہ مزنیں جہد و کوشستے کتا۔ من سمجھاں کہ شاید بلوچستان اولی رندیں کہ اے وڑیں علاقے ء مردم اے کساسا پاد اتکگاں۔ آ کہ علاقہ ء نشہ کہ نیلاں، آئی ڈیمانڈ کہ استیں کم بی، تو البت ہما مردم کہ آماچاں و آماچاں، بلے نوکیں مردم کہ استیں اشتوکا نکپی، نمبر 1۔ نمبر 2، ہما کہ آماچاں، ایشی ء ما گوشیں ملٹی ڈائمنشنل اپروچ۔ آہانا کہ استیں سائیکوتھراپی ء ضرورت بی، آہانا سوشل ریہیبلیٹیشن ء ضرورت بی، آہانا آکوپیشنل ریہیبلیٹیشن ء ضرورت بی۔ بلے اولی اسٹیپ ء آہانا کہ استیں آسانیں کارے کہ آ ہمودا بلیدہ توکا ہم بوت کن۔ یک دو سنگت ء ٹیلیفون سرا گوں ما رابطہ کتگا، ہمے متعلقہ ما آہانا گوشتگا ایشو اے چیز کنگی آں۔ تو اودا یک 10 و 8 روچا ڈیٹاکسیفیکیشن آنی بی، چود رند کہ استیں سوسائٹی ء اے مردم اون کنگ لوٹاں۔ بدقسمتی ایش انت کہ آ کہ درکے ڈیٹاکسیفیکیشن بی 15 20 روچا پدا ہما میتگ و گلیان ء، یکے گوشی ہیروئنی ء، یکے گوشی نشئی ء، یکے گوشی پلان ء۔ اے وڑیں مردمانا ما باید شیں کہ عزت و احترام بدیں، سوسائٹی آناں ایکسپٹ بکن، آہانا انکریج بکن، چہ عام مردمیا زیادہ ما آہانا انکریج بکنیں و آ بسمجھیں کہ مارا ادا کسے آنرشپ کا، مردم مارا عزت دیگا، مردم مارا آنر۔ دومی چونکہ لہتے شے توکا مردم ہستن کہ آ ریئلی آ سائیکولوجیکل النس آنا ساری ہست، نشہ آنی سیکنڈری۔ مثال ڈپریشن بازیں مریض ہستاں، اینزائٹی بازیں مریض ہستاں، اسکیزوفرینیا، آ چونائی ہستاں سائیکیٹرک النس آنا ساری ہست، بلے نشہ کپتگاں سیکنڈری۔ آنی پرائمری النس کہ استیں ترا ٹریٹ لوٹی، آئی سرا مارا کہ استیں فوکس کنگ لوٹی۔ آئی واسطہ چونکہ بلیدہ کسانیں علاقے، ما کوشش کناں کہ ایشانا و مزنیں کارے شروع کتا کہ ہما علاقے نمائندہ کہ استیں چہ لیزیانی جوڑ بی یا گو تربتا یا گو کوئٹہ کہ استیں ورچوئل طریقے یا کہ استیں آہانی ریہیبلیٹیشن بی۔ بلے انچو مردم نہ تو کوئٹہ آؤت کنے، تو کراچی آؤت کنے، خدا کہ استیں بلے ما سمجھاں کہ اودے نمائندہ ما کوشش کنیں، ظہور صاحب ہیں اور دیگہ معتبرین آنا ما کوشش کنیں کہ انچیں یک ورچوئل پروگرامے جوڑ کنیں کہ آ مردم 3 4 ماہ، 5 6 ماہ کہ استیں ہمیں آن لائن پروگرام آ تھراپی و ہمیں وڑیں چیزاں انگیج بہ بنت تاکہ آ نشہ نیمگا دوبارہ جلدی ریلیپس آ مرواں۔ جی واجہ، ہنچوش کہ تو گوشگ ءَ ات، ما ونتگ ءَ سگمنڈ فرائیڈ ءَ کہ آ ہم گوشگ ءَ کہ اگر نشہ کنگ ءَ انت تو مطلب نشہ جند ءَ، نہ کہ نشہ کنگ ءَ، نشہ کنوک ءَ چہ مطلب نفرت کنگی نہ، بلکہ ہما وجہ، ہما کاز درگیجگی کہ وجہ چی بوتا کہ کجا وجہ چی اتکا۔ یک گپے راست انت کہ مئے سماج ءِ تہا، چاگرد ءِ تہا اگاں ما نشہ ءِ خلاف ءَ کارے کناں یا ما وجہ نہ پٹاں، اگاں نوں دگہ یک چیزے نوں بوگ ءَ خودکشی ءِ سکیں بلاہیں رجحان یا نوں مئے چن سرا است ایں۔ مکران ءِ تک ءَ تنیگہ سی تاریخ ءِ تہ نہ بوت چوشیں۔ ایشی سرا بلے ما صرف جیڑاں کہ پلانی خودکشی کو ہمے تک سوچاں، بلے ہما رسائی ءِ تک نہ ریاں پشت تک، ایش پشت در چی ایں نا۔ نوں نشہ ہنچیں نی، بلے دگہ یک گپے من ترا ایڈ کناں ڈاکٹر صاحب کہ باز مردم نشہ کنگ ءَ مئے چمانی دیستگیں گپاں چہ کہ مطلب یک ایشی کہ نشہ جسم ءِ تہا ایں، جسم ءَ چہ پد در کے نفسیات ءِ تہا کہ ہست بیت ایں، گڑا آ کمو باز ٹائمز جاں مطلب ریلیپس کنگ ءَ وہد جلدی جلدی مردم ریلیپس کناں، ہمے وجہ کہ نفسیات ءِ تہا ایں۔ باز مردم مطلب مثال دیں کہ دبئی آئیں، ادا کشتگی ہیروئن کشتہ، تریاک کشتہ، روتیں ملک ءَ چہ ڈن دبئی ءَ رو، دگہ جاگہ رو، 2 سال ءَ بعد واپس کیتیں کراچی ایئرپورٹ ءَ چہ اولی سر رو نشہ کن پدا لوگ ءَ رو۔ اے کجام ہما چیلکے کہ کشگ ءَ انت تیار ءَ؟ سر، اے نشہ کہ استیں، اے ہما مردم کہ اے عام مردم نہ، جنرل سوسائٹی ءَ کہ استیں، مئے اے چین، اے 1 و 2% کہ آ کہ استیں، آ توکا نشہ ءِ ولنریبلٹی بائی جینز است۔ آ جینز ءِ توکا نشہ ءِ کہ استیں، ایز اے بیماری استیں۔ آہانی کنٹرول کنگ باز مشکل ہے۔ آہانی توکا یک مقناطیسے آ، اگاں بلیدہ کہ استیں بٹا نشتہ، آئی ءَ بو لگی کہ الندور ءَ کہ استیں نشہ ءِ چلگا ایں، آ تو چی مرگ وڑا بالکا ہمودا رو۔ مقناطیسے کہ استیں آئی ءَ کشی با۔ اے آ مرد ءِ قصور نہیں، آئی توکا کہ استیں جینز ولنریبلٹی ہست ایں۔ آئی ءَ چون تو بچہ اویلیبلٹی مبی۔ کراچی ءَ نہ بی، دور ءَ نہ بی، تربت ءَ نہ بی، تو آ کجا رو؟ آ کہ استیں راہ، اچ دبئی ءَ تو بغیر نشہ ادام گوازینگ ءَ۔ تو چونکہ اگر تو مقناطیس بورڈ ءَ یک کارے دومی موجود ہیں، آپ آٹومیٹکلی کشی۔ ایشی واسطہ ضرورت ہے کہ ہمیں چیز پہ اویلیبلٹی بالکل بند کنگ۔ اگر تو 100% الگ ہم مزہ اے یک النس ہے۔ نو اے النس نے ہوتا چو کو مارا خاص پرٹیکولر نشہ بعض کا مارا درستیں ایک وقتا ٹریٹمنٹ کرنے، ایک وقتا کہ استیں آ چیک اپ کرنے گیا۔ ادروائز صرف نشہیانا گلینے و ہما راکنوکانا کہ استیں قدغن جنے و آنا کہ استیں پیٹ کنے بند کنے۔ آدگہ سیکٹر تو من نہ سمجھا مضبوط۔ سوچے مردماں کہ کار کتا نشہ، آنا سوچگیں کہ this is a challenge, this is not one time task یا نو۔ یک مزنیں جرنی، شاباش و کامیاب۔ جی واجہ الطاف بلوچ، تو یک جستی مشورہ کنہ کہ یک انچو شما گوشگا ات کہ نشہ، ڈاکٹر صاحب بھی گوشگا ات کہ نشہ کہ گرودار ہے، کہ مردمانی علاج ہے یا ٹرسٹ اور ریہیبلیٹیشن سینٹر ہے، بلے دگہ یک چیزے منی تجربہ تا ہستے، من دیستہ کہ نشہ عموماً گیشتر تو دو طبقہ مردم کاں، یکی ہمائیں کہ اسٹریٹ ء نشہ کاں کہ میتگانی تہا ایں، نالانی تہا، روڈانی سرا اجتماعی صورت ء کاں، بلے دگہ یک طبقہ ہستیں کہ آ یعنی کہ بیڈ روم ء نشہ کاں، آ وتی مطلب آ یک ٹیچر ہوں بوت کرت کاں، آ یک مطلب یک عام تنخواہ دار مردم ملازم ہوں بوت کرت کاں۔ ایشاں و شما کنٹرول کنگا ہے کہ آ اسٹریٹ ء زورگا ہے، بلے تربت چشیں دوریں جاگہ ہے نہ، پہ 2 گھنٹہ سفر موٹر سائیکل سرا آ مردم شما چون دارے کہ آنی شما طریقہ کار پلان ہستے کہ بازیں آبادی تہ مردم ہستن کہ آ مطلب اسٹریٹ نہ کنگا ہیں، بلے یوک کنگا۔ اچھا، اے تی حقیقت تے راستی کہ بازیں مردم وتی ڈرائنگ روم ء نشتہ کنگا ہاں، بلے پبلک ء آ مشہور نیاں، پبلک نزانتش، و بازین ء زانتیں، سفید پوشاں بلے نشہ کنگا ہاں۔ چونکہ اے مہم جند بلیدہ توکا نوں شروع بوتا، 2-3 ماہ توکا ایشی واسطہ ہوم ورک کتا۔ نوں بنداتی انیشیل اسٹیج ء سجیں چیز کور نہ باں۔ انوں فی الحال ہما کہ چم و نظرم پیداکاں، ہما جاگہاں کور کنگا ہاں۔ باقی دیمترا بلکیں ورنا اگاں دم ء براں، دعا انت کہ دم ء براتاں۔ ہاں، الطاف بلوچ، یک دگہ جستے من ترا کناں کہ ہمے جست کہ شما گوشگا ات، شما گامگیج زرتگ کہ دیما رہگا اے حد تک۔ نوں اے مچی ء تہا ہمے یونین، ہمے گروہ و کاروان کہ گون انت، گوں ایشی تہا سیاسی پارٹیانی ہما کہ سرکار ء نشتگاں یا کہ واک و اختیار داراں، نوں آیانی اور دومی مذہبی جماعتانی یک بلاہیں رولے است مئے سماجانی تہا، چاگردانی تہا کہ آ ہر وہد مسجدانی تہا یا کہ خطبہانی تہا اے وڑیں چیزاں گیشتر دیما براں۔ نوں ایشانی رول چی ایں؟ مسجدی، اسپیشلی مذہبی جماعتانی و سیاسی جماعتانی کہ آ سرکاراں یا کہ ہستمنداں۔ اے جنز کہ بندات بوتا، اے جنز ء، اے کراؤڈ ء، منی خیال ء چوشیں بدبختیں پارٹی نیست کہ آ گوشن کہ ما ایشی ء اون مکناں، ہمراہداری مکناں، سپورٹ مکناں۔ پارٹی درو سپورٹ کنگا انت، پارٹی درو ہمراہداری کنگا انت۔ البتہ پولیٹیکل، تو گوشت کنے کہ سیاسی سروکی یک پارٹی ء گون نہ ایں، یک لیولے پارٹی ء نہ لگتگی اے کمیٹی ء را۔ او کمیٹی باز انرجیٹکیں کمیٹی ہے اور ایشی ء توکا ہر پارٹی ء مردم گون انت و ہر پارٹی ء سپورٹ گون انت۔ و خاص صورت ء مئے عالمانی، مئے ملاہانی یک سکیں پازیٹیویں کردے ایشی ء توکا ہستیں۔ تو گوشت کنے کہ مئے کمیٹی ء بازیں میٹنگ نشہ گرودار ء واسطہ مدرسانی توکا بوتگاں۔ والنٹریلی، رضاکارانہ مئے مولئی، مئے مطلب اے کمیٹی ء، اے پبلک ء شریں کوپگیاں۔ او ایون کہ مسیتاں ممبر ء سرا واز ہوں منشیات ء خلاف ء بوتا۔ مئے عالم باز، اے ہرچی کہ نوکیں جنریشن کہ پیداکیں مئے مولوی صاحبانی، عالمانی، اے سکیں سمجھداریں، دورچاریں جنریشنے مارا نصیب بوتا کہ اے مذہبی حوالہ ء، سوشل حوالہ ء، پولیٹیکلی تو گوشت کنے کہ ہر فیلڈ ء مردماں گوں ہم کوپگاں اور سلکاری، ہرچی کہ چاگردی سلکاری ہستا، خاص صورت یا منشیات ء گپ کہ اتک دیما، اے کار ء توکا مئے اے واجکار مارا شریں، مطلب کہ علاقہ ورنان شریں سپورٹ دیگا ہاں، شریں ہمراہداری کنگا ہاں۔ دومی گپ ایشی کہ کمیٹی ء جند کہ دارگ بوتا، اے کمیٹی ء مردم انرجیٹکیں مردم انت تو ہر رنگا، ہر حوالہ ریسورسز پٹاں۔ او آ قابلاں ریسورسز آؤٹ ہوں کناں۔ پبلک ء مزنیں امیدے آنی سرا انت کہ اے بلائیں چیلنج کہ آہاں زرتا، آ وتی توکا آ گتا گندگاں کہ ما چہ اندازہ تک پبلک ء را مطمئن کت کناں، چہ اندازہ تک ہمے نشہ ء آماچیں ورناہاناں، نشہ ء آماچیں ہرچی کہ بیماراناں، آہاں ما راہ ء نیما یلہ مکناں، نو آہانی واسطہ ہر وڑا، ہر حالتا ریسورسز بیارن و وتی مشن ء دیما ببرن۔ ڈاکٹر صاحب، انچو کہ اے گوشگا اتاں سنگت کہ ما، مطلب، ایشانی یلہ دئیگ ء واسطہ تو انچو ہمے گپ ء رجگ کہ ہمائی بیماری ء وجہ درگیجگی ایں، گڑا ایشی واسطہ ضروری ایش ایں کہ اگاں انچو پیشنٹاں، انچو مریضاں یا کہ ہما متاثر مردماں، ہر چیز گوشے، تو آیانی وا اے لوٹی کہ یک یک ءَ ہر یکے بزاں الگ آئی ہسٹری گرگی ایں اور یک یک جدا جدا کار کنگی ایں۔ گڑا ایشانا تو چے مشورہ دات کرت کنے کہ اے وڑیں کہ کم دستی اور اے وڑیں جاگہ ءَ را اے چون مینیج کرت کنے سسٹم وتی؟ اور چہ حد تک ضروری ہے انڈیویجول ہسٹری؟ اچھا، بلیدہ کہ استیں آئیڈیل ملٹی منتوار واجہ الطاف بلوچ۔ واجہ ڈاکٹر صاحب، یک پیش کہ ببخشت کہ ڈاکٹر صاحب نیٹ نزوری سبب چہ بازیں توار مارا سر نہ بوتاں، بلے ما منتوار ڈاکٹر صاحب کہ شما مارا وہد دات و الطاف بلوچ کہ شما مروچیگیں مئے مراگش آہتے مئے دیوان و چاروکان شما سرپدی داتاں۔ شرمنداں، مئے ڈاکٹر صاحب یک گپے اے گوشگا کہ ما باید ایں دریگتیں وتی ہما نشہ کہ کنتے نشہ یلہ دئیگ ہاترا یک گپے اے المی ایں کہ مردم نشہ ءِ ہما ڈائگنوز بکن، نشہ ءِ ہما وجہ ءَ در بیجی کہ آئی سرا کپتہ، یعنی آیا ایشی ماسپسانی خون ءِ تہا ہواریں یا ذہنی کمزوری ہستے یا دگہ قسم، کجام قسم ءِ کمی یا جسم ءِ تہا بی یا کہ دماغ ءِ تہا بیتیں، گڑا ہما کمی کہ در کنگ بی، گڑا آئی گامگیج دیما زرت کرت کن۔ ما امید کناں کہ ایش گامگیج کہ چہ بلیدہ ءَ پاد آتہ، اے توار کہ چہ بلیدہ ءَ پاد آتہ کہ پہ بلوچ راج ءِ آجوئی ءِ بچارینگ ءِ ہاترا اے توار تہنا بلیدہ و مکران ءَ نہ بی، بلکہ بلوچستان ءِ ہر ہما ہنداں کہ اود بلوچ نشتگاں، بلوچ کجام جاگہ ءَ کہ نشتہ، مختلفیں آئی سر ءَ جتا جتائیں رنگ ءَ ارش بوئگ ءَ ایں کہ یکے چہ درساں چہ آماچ تریں، یکے خطرناک تریں رنگ ءَ کہ بوگ ءَ ایں کہ آ نشہ ایں کہ جنریشنانی تہا ٹرانسفر بیت و قوماناں، راجاناں چو شیرکنیں زہر ءِ وڑا ہلاس کنت و کشی۔ ما امید کناں کہ مئے درہاہیں راج ہر جاگہ ءَ نشتگیں مردم ہمے رنگ ءَ وتی کمک ءَ زوراں اور ہمے مارشت ءَ زوراں، وتی ایریا ءِ تہا، وتی مردمانی تہا یک صاف و سلہیں چاگردے جوڑ کناں کہ آئی تہا نشہ ءِ ہچ رنگ و عکس مان مہ بیتیں اور پہ آؤکیں بلوچ ءِ باندات ءِ تہاروکیانی ہلاس کنگ ءِ ہاترا مروچی مارا وتی پاد دیما برگیاں۔ منتواراں۔